نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، عزیزان محترم، بزرگان ملت، دوستاں، عزیزاں، ما عبدالحکیم بگٹی دبئی آژ ٹوکا کنگاں۔ منا کڑدے سنگتا اے باروا کلہی کھدا کہ شریعت اسلامیہ مطابقا یا شریعت اسلامی دین اندرا ووٹ ءِ چے حیثیت ایں، انتخابات ءِ چے حیثیت ایں؟ یعنی ووٹ دیغ حرام ایں و ناجائز ایں یا تہ صرف جائز ایں یا تہ مستحب ایں، یعنی بہتر ایں، یا تہ سنت ایں، یا تہ واجب ایں، یا تہ فرض ایں، یا تہ چی حکم لافا پیداگ ایں؟ جائز درجہ ما پیداگ ایں، ناجائز درجہ ما پیداگ ایں۔ تو ووٹانی سلسلہ مرشی ما ایدا ہمے سنگتانی کلہ مطابقا بیانا کنگاں کہ شریعت اسلامی ووٹانی ذریعہ گوں یک مردمے منتخب کنگ و آہیار نمائندہ مقرر کنگ و آہیار دیم آرگ و آہیار یک لیڈرے ٹاہگ ہمے جائز ایں یا جائز نہ ایں؟ تو اے سلسلہ عرض ایشیں کہ ووٹ یک ہمرگیں شے کہ اے شریعت اسلامیہ اندرا ثابت ایں۔ اے ہمے رنگیں عملے کہ اے نبی صلی اللہ علیہ وسلم جندا ژ ثابت ایں و صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ژ ثابت ایں، تابعین عظام ژ ثابت ایں۔ گڑ تو موجودہ علمانی اے سلسلہ فتویٰ دے ہمیشاں کہ ووٹ استعمال کنگ ضروری ایں، صرف جائز نہ بلکہ ضروری ایں۔ تو اے سلسلہ کلاں ژ سرا ما ووٹ باروا نبی صلی اللہ علیہ وسلم وھدی عمل چیں، ہمے باروا ما یک روایت پیش کنگاں۔ اے روایت صحیح بخاری اندرا آتکا، حدیث نمبر 4318۔ اے حدیث ہمے باروا آتکئی ایں کہ غزوہ حنین موقع، غزوہ حنین موقع چو کہ کافراں را شکست بیتہ، نبی صلی اللہ علیہ وسلم را اللہ تعالی فتح نصیب فرمائتہ، تہ گڈا ہما کہ مسلمان ہاں، صحابہ کرام ہاں، آہاں جنگ دوران سک بیتو کافرانی مال و مڈی دے برتگاں و کافرانی چک زائیفا دے قبضہ کتو برتگاں۔ تہ گڈا ہما کہ کافر اتاں، ہماہاں گڑتو ہمے اعلان کتا کہ ما نی مسلمان بیتگوں، آتکو نبی صلی اللہ علیہ وسلم خدمتا پیش بیتگاں، آتکو عرض کتش کہ ما نی مسلمان بیتگوں، مئے مالاں مڈیاں، مئے چک زائیفاں نی مارا واپس کنے دیت۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم آ فرمائتا کہ اصل تہ ہمیشیں کہ ما شے مال و مڈی ہما وقتا برتگاں کہ شا مسلمان نہ اتے۔ نی کہ شا مسلمان بیتگے تہ نی شے مال و مڈیانی حفاظت مئے ذمہ بیتہ۔ لیکن ہما پیش و مال و مڈی کہ استا، ہما پچے کہ مال غنیمت اندر آتکگاں، اصل تہ ہمیشہ کہ اے شوار واپس کنگی نہ اتاں۔ لیکن شوا کر سوال کہ کنگائے، من شے چکا یک توروے کنگاں، گوں شوا یک احسانے کنگاں کہ شے ہمے دوئیں شیاں ژ یک شے من شوار واپس دیاں، یکے نہ دیاں۔ یا وری چکاں زائیفاں اژ من لوٹے من شوار ہماہاں دیاں، گڑ مال مڈیاں گڑ دینا نہ دیاں۔ یا وری مال مڈیاں برے گڑ من چک زائیفاں شوار نہ دیاں۔ گڈا اے مرداں ہمودا نبی صلی اللہ علیہ وسلم ءَ عرض کتا کہ مارا مال و مڈی آ گڈا بس ایں، مئے چک و زائیفاں بلے۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتا کہ نی شوا تہ ہمرگا گوشگائے، نی شوئے سجوئیں قوم تہ ادا مئی روبرا یات کو ہمرگا نہ وشگائے۔ شوا کڑدے مردم آتکی آئے، شوا گوشگائے کہ مئے فیصلہ ہمیش ایں۔ تو شوئے اے کمیں مردمانی فیصلہ منا قبول نہ، منا شوئے ٹوک سمجھا نیاگئے۔ اے حدیث اندر آتکہ کہ عن عروة بن الزبير عن عائشة رضي الله عنها قالت، حضرت عروہ بن زبیر روایتا کنگا حضرت عائشہ رضی اللہ عنہا جا کہ حضرت عائشہ فرمائتا، قال النبي صلى الله عليه وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم آ مردماں را فرمائتا، إني لا أدري من أذن منكم ممن لم يأذن۔ نی منا تہ سما نہ کفگا کہ شے قوما تامیا اجازت داتہ ہمے ٹوکے و تامیا اجازت نہ داتہ۔ یعنی تامیا اجازت داتہ کہ زائفاں مئیگا گردین دے، مال اژ مار بسیں۔ ہمے کیا قبول کھدا شے قوم تا مردماں ہمے ٹوک قبول کھدا، منا تہ ہمیشی سما نہ کفگا۔ شوا تہ کمیں مردمے، فارجعوا حتى يرفع إلينا عرفاؤكم أمركم۔ گرد بریت، وثی ہما مزناں گوں، وثی مشوراں گوں، وثی نمائنداں گوں صلاح کنے۔ گڈا شے نمائنداں شارا ہر رنگے حکمے کہ کھدا، گڈا ما ہماہی مطابقا فیصلہ کناں۔ اگر شے نمائنداں، شے مزناں شارا گوشتہ کہ ہمے رنگا ٹھیک ایں، شا زائفاں گردینے بیارے مال مڈیاں بلے، تو گڈا دے ٹھیک ایں۔ اگر نہ مننے ہمے ٹوک تو گڈا دے ٹھیک ایں۔ منا ہماہانی رایا ضرورت ایں۔ آہانی رایا چیں، ہماہانی رایا بیار منا پیش کنے۔ فرجع الناس، تو اے مردم گڑتو شتگاں۔ فكلمهم عرفاؤهم، گڈا آہانی ہما کہ نمائندہ اتاں، ہماہاں گوں ٹوک بیثہ، تہ ہما نمائنداں گویا کہ سجویں قوم اعتماد لافا اڑتہ، سجویں قوم بھروسہ حاصل کھدے، سجویں قوم ءَ گوں مشورہ کھدیش، گڈا ہما مشورہ نتیجہ، ہما رایا نتیجہ، ثم رجعوا إلى رسول الله صلى الله عليه وسلم، گڈا گڑتگاں نبی صلی اللہ علیہ وسلم گرا، فأخبروه، ہما آتکو نبی صلی اللہ علیہ وسلم ءَ حال داتا، أنهم قد طيبوا وأذنوا، کہ مئے ہما مزناں دے کلاں اے رایا پسند کھدو و کلاں موکل داثہ کہ شا مارا زائفاں گردینے دیت، مالا بسیں۔ تہ اے حدیثا ہمے ثابت بیگئیں کہ آزادی رائے اے یک ہمنگیں شے کہ نبی صلی اللہ علیہ وسلم صرف پسند کھدا نہ بلکہ رائج دے کھدی۔ آزادی رائے نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث مطابقا رائج فرمائتا۔ گوشتی کہ شوارا وثی رایا دیگئے مکمل آزادی ایں۔ ہما رایا کہ شوا دیت، شوئے سجویں قوما اعتمادا مہ بیارے، سجویں قوما گوں صلاحا کنے، گڈ وثی قوم نمائندہ مقرر کنے، گڈ شوا بیائے منا حالا دیت۔ تہ ہمے سلسلہ تہ ووٹاں درا دے استیں کہ رایا دہی و رایا آزادی، ہر مردمارا آزادی ایں وثی رایا اے، گڑا ہما مردم وثی رایا مطابقا نمائندہ مقرر کھنا۔ تو ہمے ووٹ ایں و ہمے نبی صلی اللہ علیہ وسلم زندگی لافا غزوہ حنین موقع ہمے بیثہ ہمے رنگا۔ گویا کہ ہمے ووٹ بیثگاں، نبی صلی اللہ علیہ وسلم ہمیشی اجازت داثہ کہ شا وثی مردماں گوں بریت ہمودا مشورہ کنے، صلاحا کنے، گڑا ہماہانی رایا مطابقا من شوئے فیصلہ کناں۔ تو اے حدیثا ژا ہمے ثابت بیثہ کہ ووٹ کنگ جائز ایں۔ اے نبی صلی اللہ علیہ وسلم وثی جند عمل ایں۔ دومی یک واقعہ بیثہ کہ بیعۃ العقبہ ثانیہ، یعنی دومی بیعۃ العقبہ موقعیا کہ استیں تہ نبی صلی اللہ علیہ وسلم انصار صحابیاں را فرمائتہ، پچے کہ ہما وقتا مسلمان بیتگیں صحابی گیشترا کل انصارا گپلے مسلمان بیتگ کہ ہما لک لافا آتکو نبی صلی اللہ علیہ وسلم گوں حج موسما ملاقاتا کنگا اتاں مدینہ والائیں مردم۔ تو اے باروا روایتا کنگیں، قال كعب بن مالك، حضرت کعب بن مالک رضی اللہ عنہ فرمائنگیں، خاطب النبي صلى الله عليه وسلم الأنصار في بيعة العقبة الثانية فقال، کہ نبی صلی اللہ علیہ وسلم انصار قوما را مخاطب فرمائتا، آہاں گوں ٹوک کھدئی تا موقعیا، بیعۃ العقبہ ثانیہ موقع۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم آہاں را چے فرمائتا انصار مردماں را؟ أخرجوا إلي منكم 12 نقيبا يكونون على قومهم بما فيهم۔ شوا ہمرگا کنے کہ وثی طرفا ژا 12 نمائندہ کشے۔ نبی صلی اللہ علیہ وسلم انصار قوما را فرمائتا کہ من تہ نی ہمودا شے گرا مدینہ نیاں، من تہ ادا مکہ یاں۔ نی شا وثی 12 نمائندہ کشے، گڑا ما ہما 12 نمائندہ مقرر کناں کہ آ ہمودا مدینہ منورہ شے قیادت کناں، شے مزن بیاں، شے شراں فیصلہ نہ کناں۔ ہمشی باروا شا 12 مردم کشے بیارے۔ تہ اشاں وثی 12 مردم کشتو آڑتگاں۔ تہ ایدا دے معلوم بیتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم انصار قوم ءَ را ہمے اجازت داتہ کہ شا وثی 12 نمائندہ وثی رایا گوں، وثی پسندا گوں، وثی اختیارا گوں مقرر کنے بیارے۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم انکا نہ فرمائینتہ کہ من وثی طرفا شے 12 مزن مقرر کنگاں۔ نہ، من وثی طرفا نہ، شا وثی مزناں مقرر کنے، ہماہاں منتخب کنے، گڑا من ہماہانی شارا اجازت دیاں کہ اے نی شے مزناں۔ تہ ایدا دے نبی صلی اللہ علیہ وسلم قوم ءَ را اجازت داتہ کہ شا وثی نمائنداں و منتخب کنے۔ اے دے ووٹ ءِ و انتخاب ءِ ثبوت ملگئے نبی صلی اللہ علیہ وسلم عمل ءَ ژہ۔ دو ہندا ہمرگا ثبوت ملتہ۔ اے روایت آتکا سیرت ابن ہشام، صفحہ نمبر 443۔ ایدا ژہ رندا صحابہ کرام عمل، انہ جاء وفد من البصرہ۔ اے واقعہ بیان کنگئے امام طبری وثی کتاب تاریخ الامم، جلد نمبر 3، صفحہ نمبر 257۔ ایدا طبری ہمے واقعہ بیان کنگئے کہ انہ جاء وفد من البصرة مع والیہ علیہم عبید اللہ بن زیاد۔ اے روایت اندر آتکئی ایں کہ یک وفد، یعنی یک گروہ یا یک ٹولی مردمائی آتکا، وثی حاکما دے مقرر کھدی آتکگاں کہ اے مئے حاکم ایں، اے مئے گورنر ایں۔ یعنی اے مئے علاقہ گورنر ایں۔ آہاں وثی وٹا ژہ کئے مقرر کھدگا؟ عبید اللہ ابن زیاد۔ ہما دے پجی آڑتہ۔ فأثنى الوفد على عبيد الله بن زياد إلا الأحنف بن قيس۔ تہ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ روبرویا اتکو ہمے ٹولیا کلا، وثی ہمے گورنر سارو کھدا، یعنی عبید اللہ بن زیاد سارو کھدا اش کہ اے بازیا جوانیں مردے، لائقیں مردے، گورنر بیگ واسطہ پہ مناسبیں مردے۔ صرف یک مردے آ کہ آہی نام احنف ابن قیس، آہی آ اختلاف کھدا۔ گوشتی نہ، ہمے مناسب دے نہ، ہمے جوانیں مردے دے نہ، ہمے گورنر بیگ لائق دے نہ۔ فعزله معاوية لأجل ذلك۔ تہ حضرت امیر معاویہ آہی آر معزول کھدا گورنری آ ژہ، صرف ہمے یک ووٹ وجہ آ ژہ، صرف ہمے یک مردما مخالفتا ہمے ووٹ داتا، وثی رایا داتی، تہ حضرت امیر معاویہ آہی آر معزول کھدا ژہ گورنری عہدہ۔ تہ گڈا حضرت امیر معاویہ چے فرمائتا؟ اطلبوا واليا ترضونه، ایشیا بلدت، ہمے رنگیں گورنر شا بیارے کہ شا کل ہمائی چکا راضی بیے۔ ہمے رنگیں گورنر پیدا کنے تہ گڈ ما آہی چکا اتفاق کناں، گڈ ما آہی چکا سین کناں، گڈ ہما شے گورنر مقرر بی۔ ایشی علاوہ پچے کہ مردمے آیا کہ اختلاف کھدا، وثی ووٹ نہ، مخالفت آ داتی۔ تہ مخالفیں ووٹ ءِ ہمکر قدر صحابہ کرام گرا کہ یک ووٹ ءِ مخالفت آ مشدہ تہ گڈ دے ہما پاس نہ بیتہ۔ تہ ووٹ ژہ صحابہ کرام آ دے ثابت ایں، انتخاب کہ استیں صحابہ کرام آ دے ثابت ایں، چونکہ امیر معاویہ گرا آتکو آہاں عبید اللہ بن زیاد پیش کھدا، لیکن یہ مردے آ مخالفت کھدا تہ حضرت امیر معاویہ آہی آر معزول کھدا۔ ادا ژہ علاوہ تابعین زمانہ یک واقعہ آتکئی ایں، آں دے امام طبری ءَ تاریخ الامم اندرا جلد نمبر 4، صفحہ نمبر 117 ما اے واقعہ آڑتئی۔ آں واقعہ ہمرگیں کہ وهذا عمر بن هبيرة قال لمسلم بن سعيد حين ولاه خراسان۔ اے عمر ابن ہبیرہ کہ استیں، اے عراق ءِ گورنر ءَ، آہی اگر تو اے استیں کہ تابعی ءَ، زیادہ تر معروف و مشہور ہمیشیں تابعی ہے، لیکن کسے کسے ء اشی ء را کسائیں صحابی ء قرار داتا، یعنی عمر ء لافا کسائیں صحابی ہے، لیکن زیادہ تر مشہور ہمیشیں کہ تابعی ہے۔ اے عراق ء گورنر ء، تہ اشی ء اگر تو یک لیڈرے، یک وتی نمائندہ ء مقرر کھدا خراسان علاقہ واسطہ پہ۔ خراسان نی موجودہ افغانستان ہے۔ موجودہ افغانستان ء را پیشا کتاب ء اندرا لکھری ہیں خراسان۔ تو یعنی افغانستان سمجھیا خراسان ء نمائندہ یا وتی لیڈر مقرر کھدا مردیار ء، ہما مرد ء نام ء مسلم بن سعید مقرر کھدا عراق ء گورنر ء، عمر ابن ہبیرہ۔ گڑا ہما یار چے گوشتی؟ گوشتی نی تہ برا، نی تہ افغانستان ء عہدیدار ء، افغانستان ء مسئلانی ذمہ تئی چکیں۔ لیکن گوشتی یک ٹوکے جوانی ء اشکن۔ دیم they گاڑی پیشا گوشتی، لیکن حاجبک من صالح موالیک۔ ہما کہ تئی دربان ء، ہما کہ تئی دروازہ ء جکریاں مردماں را اندر آگ ء اجازت دیاں یا منع کناں، ہمیشاں وریاں، ہمیرگیں خادماں دار، ہمیرگیں نوکراں دار، کہ ہما نیک بیاں، جوائیں انسان بیاں۔ فإنه لسانک، پچے کہ ہمے مردم گویا کہ تئی زبان بیت و مردماں گوں ٹوکاں کنگاں۔ والمعبر عنک، او ہما کہ تئی رائے آئیں گویا کہ ہما ہی آ مردماں را ڈساں۔ تہ ہمیشاں جوائیں نیکیں مردماں دار، نتیں گڑا ہمے غلطیں مشوران دیاں۔ دومی ہمیشیں، وحث صاحب شرطتك على الأمانة، ہما کہ تئی پولیس والاں، ہما کہ تئی شرطاں، تئی پولیس والاں، ہما ہاں ہمیرگیں، ہما ہر ترغیبا دے کہ ہما امانت دار بیاں، ہما خیانتا مگناں۔ وعليك بعمال العذر، گڑ تو تئی چکا ہمے ٹوک ضروری ہیں کہ کارداراں ہمیرگناں دار کہ ہما عذر والا بیاں، عذر والائیں کارداراں دار۔ قال وما عمال العذر، تہ مسلم بن سعید پوہ نویت ٹوک مطلبا، پرکوئی کہ عمال العذر ہما چی؟ قال مر أهل كل بلد، تہ نی عمر بن ہبیرہ رحمت اللہ علیہ فرمائنگے کہ ہر علاقہ مردماں را گوش، ہر علاقہ مردماں را گوش، ان یختاروا رجلا فولہ، کہ آ وہی یک مردمے پسند کناں، منتخب کناں، گڑا ہماہی آ تہ آہانی واسطہ پہ مقرر کن۔ فإن خيرا كان لك، اگر ہما بیت جوائنے تہ ترا دے فائدہ ہیں۔ وإن كان شرا كان لهم دونك، اگر کہ ہما بیت گند مردے تو گڑا ذمہ تئی چکنے، ذمہ آہانی چک کہ کئے، پچے کہ آ و منتخب کھدا، وكنت معذورا، گڑا تہ ہمیدا معذور بیگا، ترا ہمیدا عذر ہیں۔ تئی عذر گڑا قبول ہیں۔ اللہ گرا دے کہ آہاں و ہمے مردم منتخب کھدا۔ تو ایدا جدے انتخاب ثابت بیگئے۔ اے تابعی آج دے ہمے ثابت بیگئے کہ آہیا وتی نمائندہ را ہمے نصیحت کھدا کہ ہر علاقہ، گویا کہ اے یک بلدیاتی انتخاباتے بیگئے۔ ہر علاقہ مردماں را ہمرگا گوش کہ شوا وتی یک نمائندہ و مقرر کنے۔ تو ظاہر ہے کہ آ نمائندہ مقرر کنن، تو ہمے نمائندہ مقرر کنن، ہمے یک ووٹے بیگئے۔ تو اشی آج دے ووٹ ثابت بیگئے۔ باقی مسئلہ ایش ہیں کہ ایدا علاوہ علماء کرام فتوانی باروا، تو ایدا من یک فتوی آرگاں، اے صرف یک عالم، یک مفتی فتوی نہ، اے پورا یک ادارہ ہے کہ استیں آہی نام جامعہ اسلامیہ بنوری ٹاؤن کراچی۔ اے بنوری ٹاؤن ہے پورا ادارہ طرفا جا فتوی ہیں، اردو لافا لکھ دی ہیں۔ ملک میں رائج نظام کے تحت اگر کوئی شخص ووٹ ڈالتا ہے تو در حقیقت اس کا ووٹ ایک شہادت اور امانت کی حیثیت رکھتا ہے، اور اس شہادت اور امانت کی کما حقہ ادائیگی کا شریعت تقاضا کرتی ہے۔ یعنی ووٹ دراصل یک امانتے یا یک گواہی ہے۔ تو شریعت ء تقاضا ہمیش ہیں کہ ہمے گواہی دیگی ایں۔ اگر کسے گواہی ءَ لکھینی تو ہما گناہگارے۔ تو نی بنوری ٹاؤن والا دے گوشگاں کہ ووٹ ءِ حیثیت یک امانت ایگیں، امانت ءَ خیانت جائز نہ۔ اے ووٹ لازم دیگی ایں۔ اشی ءَ علاوہ دارالعلوم دیوبند کراچی، آں دے یک اہمیں ادارہ ءِ پاکستان اندرا، ایدا دے آہی ءِ پورا ادارہ فتویٰ ما اشکنائینگاں، اردو لافا لکھ رہی ہیں۔ انتخابات میں ووٹ کی شرعی حیثیت کم از کم ایک شہادت کی ہے، جس کا چھپانا بھی حرام ہے، اور کتمان حق اور برموقع گواہی چھپانے کے مترادف ہے۔ آپ کے حلقہ کو انتخاب میں اگر کوئی صحیح نظریہ کا حامل اور دیانتدار نمائندہ کھڑا ہے تو اس کو ووٹ دینے میں کوتاہی کرنا گناہ کبیرہ ہے۔ تنی اے دارالعلوم کراچی فتویٰ دے ہمیشیں کہ اگر ووٹاں کوئی صحیح مردمے، دینداریں مردمے، دیانتداریں مردمے، عالمے، ہمرگیں اللہ والا جکری ایں، تہ ہمیشی ءَ را ووٹ نہ دیگ گناہ کبیرہ ایں۔ ہمیشی ءَ را ووٹ دیگی، ووٹاں میں حصہ گرگی، اگر حصہ نہ گپتے تہ ہمے گناہ کبیرہ بیگ ایں۔ اشی ءَ علاوہ دارالافتاء جامعۃ الرشید کراچی، اید مشہوریں یک ادارہ ءِ، کراچی اندرا دینی ادارہ ءِ، دیوبندی علماء ءِ۔ تو جامعۃ الرشید فتویٰ اے رنگ ایں کہ نیک، صالح، قابل آدمی کو ووٹ دینا موجب ثواب عظیم ہے، کہ اگر قابلیں، جوائیں، نیکیں مردمے ووٹاں جکری ایں، آہی ءَ را ووٹ دیگ مزائیں عظیم ثوابے۔ تہ اشاں دے ووٹ ءَ را ضروری قرار داتا، جامعۃ الرشید والایاں۔ اشی ءَ علاوہ پورا بر صغیر ءِ، ہند و پاک ءِ معروفیں دینی ادارہ دارالافتاء، دارالعلوم دیوبند۔ دارالعلوم دیوبند فتویٰ دے اردو زبان لافا اے رنگا اتکی ایں کہ مسلمان کے لیے الیکشن میں کھڑا ہونا شرعاً ناجائز نہیں ہے۔ ووٹ کی شرعی حیثیت کم از کم شہادت کی ہے۔ سچی شہادت کا چھپانا حرام اور گناہ ہے۔ ارشاد ہے، ولا تکتموا الشہادة ومن یکتمها فإنه آثم قلبه۔ اے سورۃ البقرہ آیت نمبر 243۔ شہادت کو نہ چھپاؤ، اور جو چھپائے گا اس کا دل گنہگار ہے۔ حاصل یہ ہے کہ مسلمانوں کو ووٹ ضرور ڈالنا چاہیے۔ اے دارالعلوم دیوبند ءِ فتویٰ ایں۔ باقی ووٹ ءِ شرعی حیثیت باروا شیخ الاسلام مفتی تقی عثمانی فتویٰ اے رنگا آتکہ، ووٹ بھی بلا شبہ ایک شہادت ہے، لہذا ووٹ کو محفوظ رکھنا دینداری کا تقاضا نہیں۔ یعنی کسے گوشی کہ من ووٹاں نہ دیاں، نئے جوائیں یار، نئے گندگیں یا، من اصل ووٹاں نہ دیاں۔ تو گوشنگے کہ ہمے دینداری تقاضا نہیں، مردم دلشاں ہمے دین ءِ کارا ما کنگاں۔ اس کا زیادہ سے زیادہ صحیح استعمال کرنا ہر مسلمان کا فرض ہے۔ مفتی تقی عثمانی کہ اے وقتا عالم العرب والعجم اندرا معروف ایں، حتیٰ کہ عرب دے وثی ملکانی اندرا، مئے ملکانی اندرا لوٹائنا کارنتی، ہر ہندیا کہ اقتصادی معاملہ بیتہ تہ کار شامل کننتی کہ تئی اشی باروا خیال چیں، تانگا کنگی ایں، صلاح کننتی عرب علماء دے۔ تو مفتی تقی عثمانی دے گوشگ ایں کہ ہمے استیں ووٹ دیگ فرض ہے۔ باقی ووٹ ءِ شرعی اعتبار ءَ ژہ چیار حیثیتاں۔ سری حیثیتیں شاہدی، یعنی گواہی۔ قال اللہ تعالی، ومن یکتمها فإنه آثم قلبه۔ اے سورۃ البقرہ آیت نمبر 243 اندرا آتکئی ایں کہ ہر کسے کہ گواہی ءَ لکھینی، گواہی ءَ مدا، تہ آہیں دل گنہگاریں۔ تنی ہمے مردم کہ دلا گوشگاں کہ ما ووٹاں نہ دیگاں، ما جوائیں نیکیں کارے کنگاں، تہ ہمیشانی دل گنہگاریں، ہمیشانی دل بیماریں۔ پچے کہ ہمے امانتا دیما پجینگا نیاں، ہمے امانتا دیما برتو، ہمے گواہیا لکھینگا، ہمے گواہی لکھینگی نہیں۔ اگر عالم جکری ہیں تو مردم ہمرگا گوشی کہ من جوانی اپوہ نویگاں، لائے تاں جوائنے تاں گندگنے۔ تنی چما ظاہریا مردم تو پوہ بیگاں کہ ہمے عالم جوائنے، گڑا ہمیشی آ پچے لکھینگاں، ووٹاں پچے نہ دیگاں۔ ووٹ ءِ دومی حیثیت یا درجہ سفارش یا شفاعت۔ من یشفع شفاعة حسنة یکن له نصیب منها، ومن یشفع شفاعة سیئة یکن له کفل منها۔ اللہ تعالیٰ فرمائتا ہے، اے آیت اندرا، اے آیت کہ استیں سورۃ النساء، آیت نمبر 425 ہیں۔ اشی اندرا اللہ تعالیٰ فرمائتا ہے، ہر کسے آ کہ جوائیں شفاعت کھدا، آہی ءَ را ہماہی ءَ ثواب ملی، ہر کسے آ کہ گندگیں شفاعت کھدا، آہی ءَ را ہماہی گناہ ملی۔ یعنی ایدا ثابت بیتا کہ ووٹ یک سفارشے، کسے آ کہ جوائیں سفارشے کھدا، تہ آہی ءَ را ثواب ملی، کسے آ کہ گندگیں سفارشے کھدا، تہ آہی ءَ را گناہ ملی۔ تہ یکے کہ عالمے جکری ہیں، ہماہی ءَ را مردمے کہ ووٹاں دیگ ہیں، تہ اے تہ یک جوائیں سفارشے کنگ ہیں۔ گویا کہ ہمے سفارشا کنگ ہیں کہ ووٹاں اشی ءَ را دیت، اے حق داریں۔ تہ ہمے رنگیں سفارش تہ سنت دے استیں، ثواب دے استیں۔ تہ ہمے سفارشا یکے کہ نہ کنگ ہیں، تہ آ غلطی آ کنگ ہیں او گناہ ارتکابا کنگ ہیں۔ ووٹ ءِ سیمی درجہ کہ استیں مشورہ ئیگیں۔ قال اللہ تعالی وشاورہم فی الامر۔ اے آیت آتکی ہیں سورت آل عمران، آیت نمبر 159۔ اے آیت اندرا اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم ءَ را مخاطب فرمائتا و گوشتی کہ وشاورہم فی الامر۔ اے مئے محبوب، تو وتی صحابیاں گوں معاملانی باروا صلاح و مشورہ کن۔ تو صلاح و مشورہ دے یک قسمے ووٹے۔ مردم ہما دیمی آ صلاح کنت، گڑا گندی کہ کئے چے گوشگیں، کئے چے گوشگیں، چکرا چے گوشتہ، چکرا چے گوشتہ، چکرا چے رایا داتا، چکرا چے رایا داتا، ہمے رایا دہی، ہمے مشورہ، ہمے دے ووٹے۔ ووٹ ءِ یک حیثیتے ہمے مشورہ ئیگیں۔ تو مشورہ کہ استیں، اے تہ اللہ ءِ حکم دے استیں، نبی صلی اللہ علیہ وسلم سنت دے استیں۔ نی یکے ووٹاں حصہ مگیڑت، وتی مشورہ مدا، وتی رایا مدا، ہمے تہ گڑ اللہ دے حکم ءِ خلاف ورزی آ کنگے، نبی صلی اللہ علیہ وسلم سنت ءِ خلاف ورزی آ دے کنگے۔ وقال اللہ تعالی ایضا، اللہ تعالی دومی ہندے آ فرمائتا، وامرہم شوریٰ بینہم۔ اے سورۃ الشوریٰ آیت نمبر 38 لافا آتکی ہے کہ اللہ تعالی فرمائتا، ہما کہ مئی نیکیں انساناں، صالحیں انساناں، آ پر ودانی مشورہ کناں، ہر کارا ما مشورہ کناں۔ اے دے بیثہ ووٹ والا معاملہ کہ مشورہ کناں کہ رائے دہی کناں، گنداں چکر رائے تاں پلویں، چکر تاں پلویں، گڑا فیصلہ کناں۔ تہ اے دے بیثہ رائے دہی، مشورہ گرگ، اے دے ووٹ آئی معاملہ ہیں۔ تہ اللہ تعالی دے ہمے حکمہ فرمائنگے کہ ووٹاں کنے۔ چیارمی درجہ یا حیثیت ووٹ ءِ امانت ہیں۔ قال اللہ تعالی، امانت باروا اللہ تعالی فرمائتا، ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا۔ اے آیت سورۃ النساء اندر آتکا، آیت نمبر 58۔ تہ اے آیت اندرا اللہ تعالی فرمائتا، بے شک اللہ تعالی شوارا حکما کنگے کہ امانتاں ہما امانتانی مالکاں را دیت بلے۔ نی یکے آ گوڑ تہ امانت ایر کھتا، تہ امانت مدے تو گوڑ اللہ تعالی معاف کنت، ہمے جوائیں کارے۔ تہ اے ووٹ یک امانتے تئی گورا ایریں، تہ اشیا لکھینگا۔ تہ اے امانتا دیما بڑتو مالکار پجینگا نے، ہما کہ ووٹ حق داریں، ہما ہی ووٹ تئی گورا امانتے ایریں۔ ہما کہ ووٹ حق داریں، ہما ہی ووٹ تئی گورا امانتے ایریں۔ تہ آہی امانتا ہمے داشتی یا اگا بڑتو مالکار ندیگائی، گڑا ہمے جوائیں کارے بیگئے۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، حدیث ہم آتکا، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمانے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرماتا، اذا ضیعت الامانة فانتظر الساعة۔ نبی صلی اللہ علیہ وسلم فرماتا کہ چونکہ امانت ضائع کنے جیتگاں، امانت حقداراں را دے نہ جیتگاں، تو گڈ قیامت انتظارا کنے، گڈ سمجھ کہ قیامت دیر نہ۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 6416۔ نی مسئلہ ایش کہ کسے مردم ہمے اعتراض کنت کہ ووٹ تہ ٹھیک ایں، یک گواہی اے، شاہدی اے۔ تہ گڈا مرداں را تہ شاہدی دیگی، زائفانی شاہدی تہ اسلام اندرا قبول نہ ایں۔ لیکن ہمے مردم بھلگاں، ہمے گوشگاں کہ ووٹ ءَ زائفہ بحیثیت شاہدی، بحیثیت گواہ داتہ نہ، پچے کہ زائفہ گواہی قبول نہ۔ لیکن اے ہمے ٹوک لافا بھل دیاں۔ زائفہ گواہی ہر ہندا مردود یا غیر مقبول نہ، بعض ہنداں قبول دے استیں۔ اے باروا قال القاضی، اے کہ استے تہ یک امام، قاضی عماد الدین ابو الحسن عبد الجبار بن احمد الشافعی، اے شافعی مذہب ءِ یک امام۔ آ گوشگیں، والذي تقبل فيه شهادتهن منفردات خمسة أشياء۔ اے امام فرمائنگیں کہ پنچ شے لافا زائفانی تنہا یک زائفہ شاہدی دے قبول ایں، دو دے ضرورت نہ۔ ہما پنچ شے تاما، اے تہ نہ کہ اصل شاہدی قبول نہ زائفہ اے، قبول تہ ہمے پنچ شے لافا استیں، پر یکے کہ بید گڑا آہیں شاہدی دے قبول ایں۔ ہما تاں شیاں، نمبر 1، الولادہ، یعنی چکے پیدائش۔ کہ نی مثال ہما دائی آ چک پیدا کنائے تا گڑا اعلان خودی، درا، مثال درا گوشتی مردمارا کہ چک نی ہیر میرا گوں پیدا بیتہ۔ تہ نی ہمے ٹوک چکا باور کنگی کہ چک پیدا بیتہ، پچے کہ آ شاہدی آ دیگئے۔ ہمے مسو کسنے شاہدی آ دیگئے۔ تہ نی سمجھ ہمشی شاہدی قبول ایں، چک نی پیدا بیتہ، نی اعتراض نہ وی کہ اے تہ یک زائفہ اے گوشگیں تکا دانی پیدا چہ نہ ویتہ۔ نہ، نہ، ہمشی شاہدی قبول ایں۔ دومی، والاستہلال، کہ چکے زندگی آ پیدا بیگ و گریگ، ایشی سرا تہ یک حکمے دے دار و مدار استیں۔ اے داد زائفہ شاہدی قبول ایں۔ اے ہمیش ایں کہ ہما مسوا کہ چک پیدا کھدا، ہما چک مڑتا، تہ دری جہانار تہ سما چنہ کہ اے مڑتئی آ پیدا بیتہ یا زندگی آ۔ تہ نی ہمے چکا اگر کمڑو کوے کھدا، کمڑو پیدا بیتہ آوازے کھدی، ہمشی آر کنا استہلال۔ تہ نی ہمشی شاہدی آ ہمے مسو دا۔ نی ہمشی یک حکمے دار و مدار گوں ہمے شاہدی سریں کہ ہمے چکئے جنازہ پڑگی یا نہ پڑگی۔ تہ نی ہمے مسوا اگر گوشتہ کہ ہمے چک ساہ پجیا پیدا بیتہ، تہ ہمشی جنازہ پڑگی، ہمے شاہدی قبول کنگی۔ یک حکمے ثابت بیگیں، شرعی حکمے گوں ہمے زائفہ شاہدیا۔ اگر ہمے مسوا گوشتہ کہ اے چک مڑتیا پیدا بیتہ، تہ نی ہمے چک جنازہ پڑگی نہ۔ ایدا یک شرعی حکمے ثابت بیگیں گوں ہمے زائفہ شاہدیا۔ دومی، سیمی نمبرا الرضاع، کہ شیرانی میشینگ۔ ہمے داد یک زائفہ گواہی قبول ایں۔ مثلاً یک چوروے او یک منڈوے سیر بیگئے۔ بارے آتکو زائفہ یا گوشتہ، اے دوئیناں را تہ من وتی شیر میشینتگاں۔ آہی آر دے من شیر میشینتگاں، اشی آر دے من شیر میشینتگاں۔ تہ نی تہ گڑا اے بیتگاں رضاعی برات و گوہار، نی اشانی نکاح حرام ایں، نارواگیں، اشانی نکاح نوی۔ ہمے داد صرف ہمے یک زائفہ گواہی قبول ایں کہ آہیا شیر میشینتگاں، ہمے چکا را یا نہ میشینتگاں۔ پچے کہ آ وت سہی ایں کہ ما میشینتگاں یا نہ میشینتگاں۔ مثال آہیا ہمرگے ہندے آ میشینتگاں، پدی جہان اگا نہ، تہ نی دومی کئے شاہد بی؟ ہمے شاہدی آ صرف ہمے زائفہ وت داتہ کنت۔ دومی کہ استیں، والعیوب تحت الثیاب، ہما عیب کہ زائفانی ڈکدگیں عیباں، جرانی شیرا عیب داراں، ہما عیباں تہ ظاہر ایں کہ مردے شد پولس و دیس و شاہدی آ داتہ نگاں۔ ہمے رنگیں عیب کہ زائفانی ہما جرانی اندراں، ہما عیبانی شاہدی آ دے صرف یک زائفہ داتہ کنت۔ ہما تانگیں کالرتق، مثلاً یک کرسگیں زائفہ اے۔ نی آہی آر مردے آر داتش۔ مردے آر داتش، پدا مرد آتکو داں کتگاں، بابا، اشاں تو منا کرسگیں زائفہ داتہ۔ اے ہما زائفہ حساب کتاب نہ اتی۔ اے پیدائشی کرسگی ایں۔ تہ نی ہمے شاہدی آ گڑا قیدا یک زائفہ آہی گندی کہ اے جائی کرسگی ایں۔ تہ ہمشی آ تہ ظاہر ایں کہ ہمے زائفہ شاہدی قبول بی، دومی مردے تہ رو مدا دیس شاہدی آ داتہ نہ اتی۔ ہمے رنگا والبکارۃ، کہ اے زائفہ بے سیریں، مرد اشی گرا ہچی نہ شتگاں یا مرد اشی گرا شدہ۔ یعنی اگر ہندے آ مادگی واہو آتکہ مردے آرا، تنی کوئی مردے تہ شد ہما زائفہ چے کھدہ نہ ات کہ اشی مرد نر بیتو، اشی آ گوں جماع کھدی یا نہ ہوتی۔ ہمے ٹوکا دے یک زائفہ چے کنت، گڑا ہمے سلسلہ دے ہما زائفہ شاہدی قبولیں۔ والثیابۃ، ہمے رنگا کہ یکیا، مثال طور کسے ار سیرے داتہ مائی، گوشتی اے بے سیریں۔ پدا آہیا کہ بڑتہ، تہ گوشتی کہ اے پیشا سیری ایں۔ تہ ہمیشیا دے چیک کنت، حالا کئے دا؟ زائفہ دا، ہمے زائفہ شاہدی قبولیں۔ والبرص، ہمے رنگا زائفہ دیمار ہمے بگی ایں ٹک گندے مردمانی جان سجویں بگی بی، ہمے برص والائیں بیماری کہ بیت زائفہ دیمار، تنی پچے کہ شریعت مطابقا زائفہ را وتی دیم مرداں را ڈسگ جائز نے۔ تنی ہمے زائفہ دیما دے چیک کنت، زائفہ ء گڑ شاہدی دا کہ ہاں اشیا را برص بیماری استیں یا نہ۔ تہ ایدا دے زائفہ شاہدی قبولیں۔ و انقضاء العدۃ، کہ عدت روشانی پورا بیگ، مہینانی پورا بیگ، ہمے داد زائفہ شاہدی قبولیں۔ پچے کہ ہما زائفہ جندار سمائے کہ منا چکر مہینہ بیتہ، چکر روش بیتہ کہ مئی مرد وفات بیتہ یا مئی مردا منا طلاق داتگا۔ تہ ہما زائفہ ٹوک چکا، شاہدی چکا بھروسہ بی کہ ہاں نی اشی عدت ختم ایں یا ختم نہ۔ تہ اے سلسلہ ما زائفہ شاہدی بالکل مسترد نہ ہر حالا ما، بلکہ یک موقع آتکیں کہ حضرت عائشہ رضی اللہ عنہا را کہ منافقاں تہمت جدہ کہ حضرت عائشہ رضی اللہ عنہا غلط ایں، تو گڈا نبی صلی اللہ علیہ وسلم وتی لوگ ء، یعنی عائشہ رضی اللہ عنہا لوگ ء یک بانہی ئیں مائی استہ، ہما بانہی ئیں مائی ء عائشہ رضی اللہ عنہا خدمت کت، ہما بانہی ئیں مائی نام بریرہ رضی اللہ عنہا۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم حضرت بریرہ لوٹائیں تہ کہ نی اے منافق تہ ہمرگیں ٹوکاں کنگاں۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم، فدعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بریرۃ فقال، حضرت عائشہ رضی اللہ عنہا بانہی لوٹائیں تہ نبی صلی اللہ علیہ وسلم، تو گڑ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں تہ، اے بریرۃ، هل رأیت من شیء یریبک من عائشۃ؟ پر کدی کہ بریرہ حالت ہے، تہ تنی عائشہ پجی ہے ہر وقت، تہ اشی خادم ہے، تہ اشی نوکرانی ہے، تہ اشی مولد ہے، تہ تہ حالت ہے کہ تہ عائشہ را کوئی ہمرگیں شے دیسہ کہ ہمائی وجہ مردمار شک پیدا بی۔ قالت له بریرۃ، گڑا حضرت بریرہ رضی اللہ عنہا فرمائتا، والذی بعثک بالحق، منا قسم ہما ذات ہے کہ ترا حقا گوں دیم داتی، سچا گوں پیغمبر کو دیم داتی، ان رأیت علیہا امرا قط اغمصہ علیہا، ما ہمے رنگیں شے ہچ وختا دے عائشہ رضی اللہ عنہا اندرا نیتہ کہ ہماہی وجہ کوئی منا ہمرگا محسوس بی کہ اے کوئی عیب والائیں شے، کوئی گندگیں شے، کوئی ناجائزیں شے۔ ہچ ناجائزیں شے ما عائشہ رضی اللہ اندرا نیتہ۔ اے آتکئی ایں، اے حدیث رواہ البخاری، بخاری شریف اندرا اے حدیث آتکئی ایں، حدیث نمبر 4181۔ تہ اے حدیث آج دے ثابت بیتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم چوکہ آڑتو بریرہ آج پولا کنگے، بریرہ تہ چی گواہیا دیگا، تہ چی شاہدیا دیگا کہ عائشہ صحیح ہے یا صحیح نہ؟ نی بریرہ رضی اللہ عنہا شاہدیا کہ نبی صلی اللہ علیہ وسلم لوٹ گئے حضرت عائشہ باروا، تہ ایدا دے معلوم بی گئے کہ زائفہ شاہدی بعضے موقع قبول دے استیں، بعضے موقع قبول نہ دے۔ تہ ہمے سلسلہ ما ووٹ باروا زائفہ گواہی قبول ہے۔ پچے کہ ووٹ یا تہ مشورہ ہے، تہ زائفہ گوں مشورہ تہ کنگی۔ ووٹ یا تہ کم از کم امانت ہے، تہ امانت زائفہ را دے پجینگی۔ تہ ووٹ سلسلہ ما زائفہ گواہی یا مشورہ بالکل جائز ہے۔ دومی یک قصوے آتکئی ہیں، صلح باروا، کہ نی صلح زائفاں گوں کنگی یا نہ کنگی؟ ووٹ یک مشورہ ہے، ووٹ تانگا یک مشورہ ہے۔ اے اتکی صلح حدیبیہ موقع، چونکہ کافر نبی صلی اللہ علیہ وسلم را اگا چرتگاں کہ ما ترا عمرہ کنگا نیلوں۔ پیشا نبی صلی اللہ علیہ وسلم احرام دے بستگا، قربانی والائیں ہما کہ مال داں سادار داں ہما دے ہکل تیا پجیا آڑتگاں تے مدینہ اش درکتو، اتکو مدینہ ر اکرڑوا نزی، مکہ ر اکرڑوا نزی بیتگاں، ہمیدا کافراں اگا چرتو نیشتگاں۔ اکریں پندے دکھدش۔ تنی ہمیدا آخری اتکو فیصلہ ہمے بیتا کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیشہ قبول فرمائتا کہ اے سالا ما عمرہ نہ کنوں، ما نوکیں سالا عمرہ کنوں، اے سالا نی ما ہمیرگا گڑدن روں۔ کافران گوشتی کہ نی مئے شوئے درمیانا جنگ نئے، پڈا نئے، ما نی گڑدن روں۔ گڈا نبی صلی اللہ علیہ وسلم کہ جنگ فیصلہ، جہاد فیصلہ نہ کوثا، تا نبی صلی اللہ علیہ وسلم، فلما فرغ من قضیة الکتاب، راوی گوشگیں، اے حدیث دے آتکئی ہیں صحیح بخاری اندرا، حدیث نمبر 2731، حدیث نمبر 2731۔ اے حدیث اندرا راوی گوشگیں چونکہ نبی صلی اللہ علیہ وسلم ہما معاہدہ کہ لکھگی ہے، ہما لکھ دو پورا کھدش، ادا جو فارغ بیت نبی صلی اللہ علیہ وسلم، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لأصحابہ، نبی صلی اللہ علیہ وسلم وتی صحابیاں را فرمائتا، قوموا فانحروا ثم احلقوا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ صحابہ کرام کل کڑو بیے، وتی ہما کہ مال سادار قربانی آڑتگاں تو ہمیدا ہما ذبح کنے، قربانی کنے، او وتی سگراں سائے، وتی احراماں بوجے، بس ما نی گڑدن رو۔ قال فوالله ما قام منهم رجل حتى قال ذلك ثلاث مرات۔ تو راوی گوشگئے منا قسم ہے اللہ ہے کہ یک مردمے دے کڑو نویثہ، کل نشت یا کلاں را جرأت نوی گئے، ہمت نوی گئے، کلاں را ہمے ٹوک برداشت نوی گئے کہ ما کافرائیں اگا تانگا ہارائنگا قبول کنوں، تانگا ما تھی احراماں بوجوں، کل نشت یا یکے دے کڑو نویثہ۔ نبی صلی اللہ علیہ وسلم سہ دکا آہاں را فرمائتا کہ کڑو بی وتی احراماں بوجے، لیکن یکے دے کڑو نویثہ۔ کل حیران پریشان کہ اے چے بی گئے، سمجھا ہچی نیا گئے۔ فلما لم يقم منهم احد، چونکہ یکے دے کڑو نویثہ، ہمے کار کسان ہوتا کہ احرام نبوت کنتے، دخل على ام سلمہ۔ تو نبی صلی اللہ علیہ وسلم کڑو بیتو، ہما کچہری آجا شدو وتی لوگی ام المؤمنین حضرت ام سلمہ گرا۔ ام سلمہ دے ہمدا پجیا گونا عمرہ کنگا پا۔ فذكر لها ما لقي من الناس۔ تو گڑا نبی صلی اللہ علیہ وسلم حال داتا کہ مردمانی معاملہ اے رنگا بیتا، من گوشت احراماں بوجے، آں اصل کڑو بیگا چنیا۔ فقالت ام سلمہ، حضرت ام سلمہ رضی اللہ عنہا فرمائتا، یا نبی اللہ، اے اللہ نبی، اتحب ذلك؟ ترا ہمے پسند ہے کہ مردم کڑو بیاں، وتی احراماں بوجاں، وتی قربانی آ کناں، وتی سگراں سائناں؟ اگر ترا ہمے پسند ہے، اخرج ثم لا تكلم احدا منهم كلمة۔ تا کڑو بی آہانی گرا برا ہمودا، کسا گوں ہدائی یک ٹوکے یا لفظے دے مکاں۔ حتى تنحر بدنك۔ تا صرف ہمرگا کن کہ وتی ہما قربانی والا جانور کہ استیں، ہما سہدار استیں، ہما یا ذبح کن۔ وتدعو حالقك فيحلقك۔ گڈ ہما کہ مردم سگراں سائی، بوجاں سائی، ہماہیا لوٹائیں، وتی بوجاں سائیں۔ فخرج فلم يكلم احدا منهم۔ تو نبی صلی اللہ علیہ وسلم گڈ ہمودا در کپتا، حضرت ام المؤمنین گراجا، کسا گوں ٹوک نگوسی، حتى فعل ذلك۔ ہمے سندھوا دا چوکے ہمے کار کھدگ انتی، نحر بدنه، وتی قربانی ذبح کھدی، ودعا حالقه فحلقه، گڑ تو ہما نائی یار یا ہما کہ بوج ساتنتی، ہما یار گوانک چدی، ہما یا اتکو نبی صلی اللہ علیہ وسلم بوج برتگاں۔ فلما رأوا ذلك قاموا فنحروا۔ چونکہ صحابہ کرام حدیث ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے عمل وقت کھدا، تو کل نا کڑو بیتو، وتی ہما کہ جانور گون انت، ہما کل قربانی ہمودا ذبح کتگ انت۔ وجعل بعضهم يحلق بعضا، تو آہاں ہر یکیا آہی سغر ساگا اڑائینتہ، پروہدانی ہمنگا سغر دے ساہتگنتے، احرام دے بوتکگنتے۔ تہ ایدا جو معلوم بیتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ام سلمہ کہ ضعیف ہے، آہی یا جو مشورہ گتو، گڑا ہما مشورہ عملاً نافذ دے فرماتے، گڑا ہما مشورہ نتیجہ دے جوان آتکا۔ تو ایدا جو معلوم بیگا ضعیفاں گو مشورہ کنگ تو جائز ہے۔ تو ووٹ دے یک مشورہ ہے، ضعیفاں گو مشورہ جائز بیتا، تو ضعیفانی ووٹ دے یک جائز بیتا۔ دومی ہمیش کہ ووٹ اگر امانت حیثیت ہیں، تو اللہ تعالیٰ فرماتا، ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا۔ اللہ تعالیٰ حکما فرمائنگے کہ امانتاں ہما مالکانی گرا پجینے۔ تو نی اے سوال تو نہیں کہ ضعیفہ بلاں خیانتا کنا، امانت داری صرف مرد کنا۔ امانت داری حکم تو مرداں ضعیفاں را دوئیں طبقہ رہے، اے حکم اندرا تمام انسان شامل ہیں، توڑے مرد بھی یا ضعیفہ بھی۔ تو نی ووٹ اگر امانت حساب ہیں تو گڈ they ضعیفہ را ہمیں امانت ادا کنگی، روگی ووٹ دیگی۔ ووٹ اگر گواہی حیثیت ہیں تو ضعیفہ را ووٹ دیگی۔ ووٹ اگر کہ مشورہ حیثیت ہیں تو ضعیفہ را ووٹ دیگی۔ ووٹ اگر سفارش حیثیت ہیں تو ضعیفہ را ووٹ دیگی۔ ووٹ اگر امانت حیثیت ہیں تو ضعیفہ را ووٹ دیگی۔ ہر حالا ما ضعیفہ را دے ووٹ دیگی۔ باقی ہما کہ نی شرعی ضابطاں، شرعی نظام ہیں، تو ہما نظام مطابقا تو کنگی۔ ضعیفاں را پردہ گوں روگی، برقع گوں روگی، ضعیفانی پولنگ جدا بیگی ہیں۔ ہما یک سسٹم ہے، ہما دومی ٹوکے۔ باقی جائز ہیں، اگر جائز نہیں ووٹ دے تو ضعیفاں را ووٹ دے، بالکل جائز ہیں۔ حتیٰ کہ ووٹ تو ہمرگا دے ممکن ہے کہ اصل درا نندی آن لائن چکا ووٹ ادا۔ نی آن لائن چکا دے ضعیفہ ووٹ منے ہیں۔ تو ضعیفانی ووٹ دیگ دے جائز ہیں، و ووٹ کنگ دے ضروری ہیں، ووٹ استعمال کنگ دے ضروری ہیں۔ مئی اے بیان خلاصہ اش کہ مفتی تقی عثمانی ڈولیں شیخ الاسلام یا کہ فتویٰ داثہ کہ ووٹاں ما حصہ گرگ نہ صرف جائز ہیں بلکہ ضروری دے استیں، تو یقیناً ووٹاں ما حصہ گرگ ضروری ثابت بیتہ۔ دارالعلوم دیوبند و دومی کل معتمد علیہ و قابل بھروسہ دینی اداراں فتویٰ داثہ کہ ووٹاں ما حصہ گرگ شرعی اعتبارا ضروری ہیں، تہ ایدا ژہ ہمے ثابت بیثہ کہ ووٹانی دیگ ضروری ہیں۔ و اے مشہوریں ادارانی مقابلہ ما اگر مفتی یا وتی انفرادی فتویٰ ما ووٹ دیگا را ناجائز قرار داثہ، تہ اکریں ادارانی فتویٰ مقابلہ ما آہی فتویٰ ء کوئی حیثیت نیستیں۔ آزادانہ رائے دہی تابعین عظام و صحابہ کرام و محبوب کبریا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جندا ژہ دے عملاً ثابتیں۔ تہ نی اگر کوئی شخص ووٹانی سرا اعتراضا کنت، تہ آہی اعتراض ہرگز قابل بھروسہ نئے۔ امید است کہ اے مسئلہ سمجھا مہ آتکا کہ ووٹاں مہ حصہ گرگ ہر فرد شرعی ذمہ ایں و نہایت ضروری ایں۔ اللہ تعالی ہر مسلمان ء را دین ء سمجھگ ء و عمل کنگ ء توفیق عطا فرمائنا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔